والله لا كنت عارفه. ايما واش انت ما تصنتش؟ الصنت لي وصمو نهضر معاك يا ربي سيدي. طوماطيش، الفلفل، اللتشين، ها ولد عمي، الفطور، الغدا، القهوة تاع في خطره. ها شوية كنت نهضر معاها هنا منا وهي تفهم لي منا، دوك انا نهضر معاها نتاع حل ولد يهضر مع يماه وهي تفهمني نتاع وحده تهضر مع نوطه، كيش تفهموا؟ ما تفهموش انا ويما. لا ايما دوك انا كي نهضر معاك خصك تصنت لي، خاطش انا دروك راك عرفتني بلي نداخس مع الغاشي ونعرف الطبا ونبوجي وكاع، خصك تصنت لي. كاش تقول لي؟ نصنت لك سمع انت طبيب، طفيت لي طبيب، الكرايه ديالك ما كريتهاش بحالي كي الطبيب بالعفاك. اودي يما امي انت صنت لي، راها تصرى الغلطة وتحاول في دايمي، علاش ما صنتلوش؟ دارو شي ايامات وجا سيدنا رمضان. كي يجي سيدنا رمضان يانا كي نصومو 27 يوم، الناس في ليلة تاع 27 فرحانة، ليلة تاع 27 ليلة القدر، الناس تدعي ربي وتصلي اودي الامورات غير دي ملاح. انا فين نفوت ليلة تاع 27؟ في السبيطار. علاش؟ اما ما تصنتليش. الناس تدعي ربي سبحانه باش يغفر لها والدعوة دي ملاح، ويانا ندعي ربي غير باش نخرج ديال السبيطار. وما تسماتش. هي كي تكون تمانية تنبطوحه وكاع في داك السبيطار، تقول لها وليدي وغير خرجني منه وما نزيدش، ما نصوم ما زيدش نصوم، غير خرجني. خرجناها من داك السبيطار هذاك ودارت عاود الايام وفات العام، عاود جا رمضان الزوج، عاود والله لا تصوم، والله ما على بالا بيا، عاود نعبيها داك السبيطار، نخرجها منا من داك السبيطار، عاود يفوت لي النهارات، عاود يجي سيدنا رمضان، عاود والله لا تصوم، ما تسنطليش. باش نعمل؟ جاتني الخدمة، دوك جاتني الخدمة انا نبوجي وكاع نخرج برا بزاف، عيطولي عندي سيمانه برا على تلمسان، كاش نعمل؟ ورمضان باكيلو غير 3 ايام، السما دوك نضرب عاود 5 ايام برا على الدار، كاش نعمل؟ هاو دايما انا راني ماشي وما نقعدش نوصي، ما نقعدش نوصي يما. اودي غير روح غير ما توصيش ويانا وهادي. المهم خدمتني غاية، خدمتني غاية. مشيت نخدم، جيني التليفون، عيط لي خاي قال لي ودي فين راك انت ومنا ومنا، كنت راني نخدم. قال لي عاود يما رجعات للسبيطار. واش يصلح في الخدمة ديالي؟ انا نهود عندها للسبيطار، ولا نعيط في التليفون قاعدين مفكوع في التليفونات. ماشي تسامح في الخدمة تاعي والو، ونهضر معاها يما راني سامح في صوالحي، يما راني سامح في حياتي، يما هاري روحي. حسيت بها كي شوية الخدمة، حبيت عند الطبيب كيما راني نهضر معاها، اودي يا مدام ما تصومش، اودي يا مدام راك تعذب روحك، اودي يا مدام الا راك درت حاجة في روحك، اودي راك تمشي كيما بحالك كيما واحد كافر، انت راك تعذب روحك، راك تقتل روحك، سما انت الروح نتاعك انت راك تخرجها، انت راك تقتل روحك، اودي تاقي مولاك. شغل شوية الخدمة. قالت لي صاي يا وليدي والله هاد رمضان هذا ما نصومش، وتم ما نصومش. قالت لي قعدت قاعد نسمع نتعوف قبل مع والدروي، قلت لها يما راش كبيرة ومريضه، اخي تعوفها راه غير ما تمرضش، انا نطيب القهوة في الصباح. يا والله العظيم عاود الا مشيت نخدم وما على بالاش، والله الا صامت. النهار الاول فات، الزوج، الثالث، جيني حتى التليفون، يما طلع على السكر 4، ايه السيدة هادي راه تصوم، عيطت لها في التليفون، عاود يما مالك ما تقوليش عاود راك عاود دير تعاود وعاود راك صايمه، لا لا déjà والله لا يدي راه في حشدك، راني نشدك، ما لا راني نفطر. انا شغل عاود شغل يما شغل مانيش عارف واش نديكا ولا تقتلني شغل اش تخدمني في ساعة ندير. ما ديتاش كاع. فاتت 15 يوم. جاني التليفون ça va pas. قال لي يماك راه hospitalisée. كاش نعمل؟ hospitalisée هي سما راه تما في داك السبيطار هذاك ما تعرفش كيف فوق تخرج. كاش نعمل مشاو يطربوا لها اليبره ما جبرولاش العروق في يداها اما شوية كثرت الهرقمه. الله يبارك على يما. والله الا تدخل hospitalisée مشاو يخدموا لها هنا في يدها وكاع ما جبروش العروق، عملوا لها هنا في رجلها، حشات داك اليبره خدمت لها في رجلها الجرحه. بدات الفكرات اليبره شغل بدات تاكل الله مانيش عارف، بدات غير تندر خطره بيدها، خطره تكلع النعاله نتاعها، خطره تكلع المسات وتحك، خطره داك الجرحه هذاك شغل كبرت. السنطوله ننسى مانيش نزعك، راني نهضر الصح. السنطولي مليح هذيك الجرحه هذيك شغل كبرت لها. هذوك الطباعة عاود كيسكساوها عاود ما اسمو هذا واش جبتها معاك والله هنايا؟ قالت لهم لا لا والله لا، كي ولدي جا جايبني سبحان الله هذا الطبيب كي جيت طالعه في اللوطو شغل جلابه حصلت لي وكي جبتها جرحت روحي مع الباب. هذاك الطبيب دروك عاود ما شافاش، ما على بالوش بلي بلي هذاك الحبة هذيك غرغرت لها كما نقولوا حنا بالعامية نتاعنا الله يبعد عليكم تسرسطت. دوك هي تحط ما تكيتش حتى تحج الحجة فيها تما ديك الشرحه ما تكيتش تحج، ما تكيتش تحج باش رصد اسرصد هو كبيح. انا ما تشترط لهم تحت نتحج. هاي ما كنت لازم راك عاملها في روحك. لا مشينا رجلاها تحملنا الى لهنايا كحل، رجلا كحال اسمو هاتر وكتكلب لها في رجلها غير سطاره. هاي ما اسمو هذا لا غير دندغتو غير الدمر عندي ودوك باليبره ودوك هادي. ولي ما نخرجش نعاود نخدم خليت تماني خاي موراي وخاي عاود داش ما موارفش بالخلايع وكاع كاع الطروش. عيط لي غير واحد غير واحد غير واحد غير واحد. مشيت للسبيطار اسمو كانوا لي opération كلا على رجلها ديرها. او مشيت لعندها قلت لها يما علاش تعمل لي هكا دروك؟ دوك انا علاش تعمل لي دوك انا علاش تعمل لي هكا؟ علاش؟ دوكا واضحين في العملية الرجيله ما كانش. دوك انا كاش نعمل؟ ها تحب عليا دروك انا؟ دوك انا تحب عليا دروك؟ لا انا هاني لا انت. حتى لتما وكانت لي وكان حسابني ما نصومش. يا بصح يما الدفرة البومبا طرقت فيا دروك. كاش نعمل؟ واش نخدم ولا نكابل ولا نبش للدار ولا نخليك هنايا؟ ولا كاش نعمل دروك يعني؟ كاش نعمل؟ الدواوات وروح منا وعبي منا واحد يلعبك منا والواطا والكلو. او تعرفين نسكنو في الشعاشعه حرومة العكبه. واه غير كلو 50,000 50,000 اري 50,000 ردو. دوك واش نتايا الحر الكلب يدي مكرم ولا الجيب يدي مكرم؟ دوك مكرم تمشيها وطريق. عملنا لها l'opération الحالة سيرت عليها الرجيله ما كانش الغمة. كنت نخدم غاية نفرح نهضر معاك على الغاشي حيت كعبوها لي ما نهضر حتى مع واحد. وسما نمشي نهضر نتفكر غير يما واحد قدامي غير يتح يقولوا له يرحمك الله واحد يقول الله يرحم والدك محمد. نتفتر انا والديا يما ما عندهاش رجل. شنو هي يما شباب؟ شنو هي ديما بنت اختيش ديما ترونتشيل. المهم القضية راها هنايا. سمعوا لي دروك مليح خاصة النساء، سمعوا لي مليح وحتى الرجال. لا الرجال يسمعوا. في هاد اللقطة هادي ماذا بيا كاع بكم تسمعوا هاد اللقطة هادي، على خاطر هاد l'affaire هادي راه طالعه على هاد اللقطة هادي. عبينا يما للسبيطار دروك واش تشرب الدواء تاع رجلان تاع السم، ولا دير الانسولين، ولا تشرب ال cachet، ولا واسم تعمل. الحالة تخلطت عليها. يما واسمو تعمل يا انا، وتحط تسمع الهضرة تماني، يا انا مرضت روحي، يا انا هي سبب روحي، راني معذبة ولدي، راني معذبة مرات ولدي، راني معذبة ولدي الاخر، بنتي راها بعيدة عليا اش نعمل لها، ويما ما تكابلنيش، وخا يعاود يرتب عليا غير خطره في العام وتخاف كاع ما يرتبش. كاش تعمل؟ خلطت الدواء نتاعها تما في السبيطار. السما عاود هي راها هي كما نقولوا حنا بالعامية باش تفهموني، هي زكرت في روحها، هي مرضت روحها وعشات لا حنين لا رحيم، وزادت تما عاود الغمة دي بزاف. اسمو تعمل؟ زادت تمرت معايا الحساب، شربت الدواء دوزات، دارت la dose كثر، كان عاملين لا 0.5 لا مانيش عارف، دارت 0.8 لا 0.9، وهاك في السبيطار وصايمه في السبيطار، وما حباش تاكل، ما حباش تسنط لي. خرجت برا غير نجيب لها حل كرعات ليا ورت لها مانيش عارف. مشات فين راها؟ الله يرحمها. هنا دوك اش نعمل؟ ما جاتني لا نبكي لا نضحك. دوك غير دوك انا ما كديتش نستوعب هذيك اللقطة هذيك. بصح لا نرجع. دوك واش يما ميته منا والناس منا تهايط وتطوح ومنا لين رجعت الكلام تاع ربي سبحانه. اسمو نعمل انا؟ نزيد عاود العافيه، نزيد نرمي عليها عاود l'essence. الحمد لله. اسمو نعمل؟ ما عندي ما نعمل يا انا، دوك الله غالب. دوك هي ما عندي ما نعمل، بصح عندي خاطش يما دروك واسما دارت في حياتها. لو كان عبات 100 واحد يحج، وزوجت 100 واحد، ووكلت 100 مسكين، ودارت الخير في 1000 مليار بنادم، ما كان والو. العافية العافيه. خاطش علاش؟ ربي عطانا الروح ديالنا، عطانا حنا الجسد. علاش حنا نمشيو نطغاو؟ علاش نطغاو على كلام الله؟ علاش؟ حاولوا على رواحنا، حاولوا على رواحكم. سبحان الله العظيم، حاولوا على رواحكم يا عباد الله. انا ما نقدش، انا حياتي بلا يما كيفاش تفوت دروك. حاولوا على رواحكم، راكم كاع ميمات. حاولوا على ولادكم، حاولوا على رجالكم، حاولوا على بناتكم. يا عباد الله، يا الرجال، يا النساء، الله يهديكم، الله يشافيكم ويعافيكم. او ديما تكدش، اما تصوموش رمضان يا عباد الله، اما تكونيش نكد، ما تتسنطحوش، ما تصوموش رمضان يا عباد الله. هاد الحكاية حقيقية كما نقولوا حنا vérité، وما كديتش انا normalement دروك انا ماشي نطرطق من الداخل، ما كديتش نبكي، ما كديتش نخرج هادشي. ما راه هنا ما حبيتش نخرج بزاف. اتقوا مولاكم في رواحكم، وديما تكدش ما تصومش، والله يشافيكم ويعافيكم.